پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ مسلم اکثریتی پہچاݨ کوں بھارت دی طرف تے سخت خطرہ پئے ڳیا ہے۔ اپݨے آبادکار نوآبادیاتی منصوبے دے ہک حصے دے طور دے اتے بھارت آبادی دا تناسب تبدیل کرݨے دے واسطے غیر کشمیریاں کوں مقبوضہ جموں کشمیر وچ آباد کر رہیا ہے۔ مقبوضہ جموں کشمیر دی مسلم شناخت کوں بٹاݨا اسے طرح ہے جس طرح اسرائیل فلسطین وچ کر رہیا ہے، اور اے اسرائیل دی دسی ہوئی پالیسی ہی ہے جس دے اتے بھارت مقبوضہ جموں کشمیر وچ عمل کر رہیا ہے۔ بھارت کشمیری عوام دی نسل کشی کر کے مقبوضہ جموں کشمیر دی مسلم شناخت کوں بٹاݨے دی ناکام کوشش کر رہیا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ 5 اگست 2019 دے بعد متعارف کرائے ڳئے مودی حکومت دے ڈومیسائل قانون اسرائیلی آبادکار نوآبادیاتی منصوبے دا عکاس ہے، جس دے تحت ہݨ تک 45 لکھ غیر ریاستی باشندے، جیڑھے کہ سارے دے سارے ہندو ہن، مقبوضہ جموں کشمیر دا ڈومیسائل انہاں کوں ݙتا ڳیا ہے۔ آرٹیکل 370، 35 اے دی منسوخی دا مقصد ہی غیر کشمیریاں کوں مقبوضہ جموں کشمیر وچ آباد کرݨا ہا۔ مودی مقبوضہ جموں کشمیر دی آبادی دا تناسب تبدیل کر کے کشمیری عوام دی کنی اور خاص شناخت کوں ختم کرݨے دی ناکام کوشش کر رہیا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ آبادیاتی تبدیلی اقوام متحدہ دی قرارداداں اور بین الاقوامی قوانین دی بھی واضح طور دے اتے خلاف ورزی ہے۔ کشمیریاں کوں مقبوضہ جموں کشمیر وچ آبادیاتی تبدیلی کرݨے دے مودی دے منصوبیاں دی بھرپور مزاحمت کرݨی چاہیے، تاں جے بھارت مسلم اکثریتی مقبوضہ جموں کشمیر کوں ہندو اقلیت وچ بٹاݨے دی جس کوشش وچ مصروف ہے اور صہیونی ایجنڈے دے اتے عمل کر رہیا ہے، اس وچ اس کوں نہ صرف ناکامی بلکہ ذلت اور رسوائی دا سامنا کرݨا پیا ہے۔ اقوام متحدہ کوں مودی کوں مقبوضہ جموں کشمیر وچ ڈیموگرافی تبدیل کرݨے تھی روکݨا چاہیے، تاکہ ہک تو اقوام متحدہ دی قرارداداں دی خلاف ورزیاں تھی بھارت کوں روکیا ڄلے، ݙوجھا مسئلہ کشمیر کوں ادارے دی 76 سال پہلاں منظور کیتی ڳئی قرارداداں دے مطابق حل کیتا ڄلے، جس دے واسطے کشمیری عوام اڄ تک لکھاں جاناں دی قربانی پیش کر چکے ہن، جد کہ اڄ بھی قربانیاں دا نہ ختم ہوݨے والا سلسلہ جاری ہے۔